بسي لا ناس سورة الطور آية بسي لا ناس إن يصبق عن يلي ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون تتن يا أذنا توما يا أذنا يلنسو نمبا ما بقن يا نعمة ينكت ما سوقت فين ويطوف عليهم لو تنجلق دا أذن كم نين يطوف جلق دا بنين غلمان غلمان موسى يسام بيبا و كم نسبة يوم ننم بتبالي لا أبيام ويكم إلى غلمان غلمان دا بيينين يوم ننم بتبالي لأوتوتو أزونغا و يام ويكرا وقت بل يام ويكرا يوم يبتك تمييز سيف دا بيغا تيام ويك دا من تسان تيوم يوبي ينباني حديث بانتي كما سوى تيوم يوبي بيويل بوز بل يام سينغ ويكرم لا تواتين انبتا وپسان تبيام ويكرم لا يام يوبي يوم نواتن تا يوبي تكا سن تم تيام سينغ ويكرم لا توين مين قابا لالي تغو إذن للا يام ويكر زوغ موسى لا نمبتا بالغ wala san wa kom dibla sana nchin wa yuma wayni san yum dalam ntiki an nta wa yum pilan ni wa yuma wayni san bi dibla san bi pugula yuma way yuma way te ke bi pugul ta balik ni wa yuma ya taam sin tin tikin ban ma atwe me pata yum pilan san wa bi dibla la asan ganan zamane wa ganan zam ta tokhno ni te kabala أصلاً ترى تقول إن بعض الزمان ده بقى يلا يوم لا بالكين السين ما هو أنين قامنا را أنين قامنا سنسين يم بالكين الشين زم تتا يوم بيلا لما بتا ولا وتم تين تيوم بيلا تان تتوين سين توب لا ينا مين بسوق ما وبنا موسى يوم بيلا تان يوم بيلا أنين قامنا را سنسين ييبو بات يوم لا بتا ولم تتا بيم مرسان يي أصلاً تنتا بال يوم بيلا لما سنتا بالي بسوقه ما يوبيلا نتوين باتاي لا أغانا زمزم تبتوقن دي بعلا يتكا سين بلا تزم جون بيغ ما تنين قوامنا سين ييبو تزم أنا باتا يوبيلا يمي بالك ني راوين لبي بولا نين ما تحيضا ما تيوما تاوي يتكا انتا لندابد موس بالك ندي بيدم على جي السلام دوا تنين كا عدن تنين تا يوبيسي ينجتن بالوت نوري أنا باتا بالكي Alors bi mun tun ta yum pila yum pisi to passo ta ta ba tena tena pefeli pefeli yo alun tun do to panel idan ni atorella ghilman ghilman musa bam ya ya kum dibli ya rasamba ti obzonga wa yum nisba obson to tobya ma wekam la balik nan ka pide wa yuma wen relia walam bi ni zug mus wa ni wa wat pila na suka bam la ghilman ba pale musa ghilman yo bi ntenzen wa yuma ni wat yum pila na yo kwa ni pila no suka yum bam la bonti al ghilman ba pale musa la ke wa pila no ntala ndar bonti shab shabun hani arasan musa shab ulamti ya abalikin da pidim ما واقن الغلمان تين فهم يعني كلا سين هلن تشين بالكين دا سين بام فهم يا بني غلمان هلن تيوم بيلا نو تيوم بيلا نو لسنا نزوم يموسا يبالي سنتيا غلمان إذا نو يطوف عليهم غلمان يقوم دبلي يموسا قوم دبلي يارا سامبا واتنجلي دا أرزان كابنين لبام بيه بتاع قوم دبلي صورا لابس تي غلمان لهم يبام قوم دبلي ويلهم تي بام يا بام مسوبا يا ارزان كامبا انسو كوم ديبلي كينسا ويلهم تي بام كوني لهم تي وانيت فانتا رارير نيت فانتا را انسام اي كوم كوم ديبلي لا مبي تي نو جيلي دا نين موسى تي بام موسى كانهم اوبليغرا موسى كوم ديبلي وا اوبليغرا رسامبا اوبليغرا كانهم يا تي وا بام يا وا نبني سبا ما يا وا بوم نينغا اللؤلؤ المكنون اللؤلؤ مو ربوب كيلتم تلؤلؤ لكن لؤلؤ يا فم لؤلؤ يا زينه
ya nature nya fong anyi rapport ya kuguru lo lo aya ya bumni ya kuguri mbe mo ga tengri la mi ka mo sa ya bumni nga al bi santalle ndikata ya nature wa sanama ya sanama ya nature wa ya bum mbe tenga nga tenga bo kuta ya tori wanzuri ya tori ulem tiama ya la ninga so ba ndi duni po zu ti kutu ne ba tara to ne ba la twenta ra waye ninga nafde wanzuri me atara waye ninga nafde sanama me ya ototo lo lo ame yeme ya ototo na yene wa musa ya ti yewel ram tiama yin obi si da yin mo atin ar musa ya mo atin la biyo ko dan yis to pani illa ela wala ataaba musa wo kutta e ma sanama yebni ta liste nganga tengal musa la lo lo anenge yebumninga ta wel rami ti amoron wala biide ya nature la ya nirma yin la apil banin la apil banin la bandik ban ma man sifadoto ko bal hala ya lo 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 ni nga ya nature musa kom dibliwa obra sandalama obra sandalama al hal ban ma jiliri arzan kam nenga musa da jiliri ba gom da wa mun woto ob jiliri arzan kam nenga maknun ya bum ni ob qolablam obya nebni su bon qoli ti wen patato bi te da rem pa sigidu zuri ob yu ma pa nono don chenge pa sigidi ni la maknun ya bu ay mahsun mahsun ma masul ma makhtum maknun ni wa fa ji la gombi tun de kam maknun ma'an tan tar ton ko ni qolo ob qolo blame ti ob patime di mwen mi patato bi kom dibli 15 mois ob jili da gom da wa tub jili gidem la khoya bay huna lil khidmati ob jili gidem ya ta ob ya shon dam ob ya shon dam nan shon arzana kab musa bala bam yezu so ben dam ba bam yezu so ben dam ba to mani ti bam ba musa bam ya shon dam ba shon arzan kam ba ni bam bon dat sa musa ya riba lo nyuba ulem tia shon dam ba musa kom dibli wa saar bam ningi ni riba lo nyuba ba pane illa إذن لا قمنا معنا ويطوف عليهم لا يطوف بمعنى ويدور ويدور عليهم أي على أهل الجنة غلمان لهم هنا بمعنى شباب نشأهم الله لخدمة الجنة لا بملا غلمان يا كم دبلي نسبة صباح النانبة صباح النانبة لمين بنينا طبنا ي شعن دمبا يا آدم كامبا شعن دمبا إذن لهم بمعنى مختص بهم تي يتي غلمان لهم أي نلفا ترارينغا با أن سعند زعلا لبن تي سعند زعلي أن لهم أي مختص بهم نلفا جل ترى أقوم دبلي يا سعندم تي أن سوبا نلفا نار با سول ما بوين أزعل من ترى سعندم نلفا نار التي لهم كأنهم لؤلؤ مكنون هنا في حسن الغاية الغاية في الحسن نتنا فين أمولي أب صملما والبياض لا أبيل ما مسا وصفاء اللون لما يسا أبقى بغيان يلغي يلا بصفني كأنهم لؤلؤون ما كأنهم اللؤلؤ ريل كأنهم أمولي أب صملما لولي أبيل ما لولي أبقى بغيان يلغي مسا ريكبود بغيان يلغي إذن ñoa ya ben ob manan non ko azam kamba azana pon le la tulus mo ha amor pon ko ya pera tum kamba tum kamba ni son ndamba so ba mani ko azam kamba ti son ndamba jiligi dub ne sim mo ha wa yatufu alaihim ghilman lahum ka annahum lu'lu'un maknun en citi wa nabiy sallallahu alaihi wasallam sahaba abdullah bin umar رضي الله عنهما أيام تي نبي محمد صلى الله عليه وسلم ما من أحد من أهل الجنة إذا أنت نبي صلى الله عليه وسلم يلم ما من أحد من أهل الجنة إلا يسعى عليه إلا يسعى عليه ألف غلام
pabe yi arzan kam pogen rilam ti pire do bneng la ita son damba on ko azam kamba obie ka fanjili alf gola an son damba bam tuuri son damba bam tuuri nyal hadan get arzan bi fanjili ason rayel alf gola كل غلام على عمل ليس عليه صاحب للا شان فاجلي بريب الفاجل بيبيوا نيهم بيسون نينزوغا سونو نينزوغا اتو ميا سون راتو او فان بانا اتا سون رايزو فوالا كوم ديبلي بام توري سون نام بام توري تيوان بيس سون نينزوغا ييبو سوبا بابي اوتوي تام سوبا حالنا تشين توور فاجل يا وين ني دا يين موسا وقمنا تكيا ناري يلو باميوا فوزيتي ادل فوكالمو فاتونتي ابشلن بام ارزانا باوت وسون دم بتولت فو نيدا ينيسالو توبانا تو سون فوت ريل فو فو يلو باميوا فوميتي سي مو امازين ابا انامي اتو روباني ريل يوا ناريلا لا ووريلا ني ارزان بي موسى نبي عليه الصلاه والسلام كوفين ما نبي أن تعالى من عائشة رضي الله عنها آية إن أدنى أهل الجنة منزلة من ينادي الخادم من الخدم فيجيبه ألف كلهم لبيك لبيك نبي أن تعالى رضي الله عنها وصلى الله عليه وسلم يلي تي أرزان بغموسة نين وانت بيتين بابولي وانت بيتين مبودن تي أرزان بغموسة rillami ti asabun wala asondam ba tum kamam sa asam monum boli lilla bam turuna taban lik asan ratna monum bol sana la turuna tan kulluhum obie kafan labbaik labbaik msaqo bol msaqo la bola wala ta fon dat bun ne fajili bam turi miti ayel solom enkiti abam wat ndat liba la obchitu man zikr وسندت ليبا منوب تيم تمان ذكر سبحان الله سبحانك اللهم نوابي تري الا يسان يربا يا خود خورا لا سون من بي وون غوالا ريتو يلين نربي ريترا باين بي غوابا غاي تفاني لان نوين تشين تفانا ما داي ولهم رزقهم فيها بكره وعشي يليو باند تينا ما دو انت سبين دور لا ما يكنت باون لا با نود ني كنت باولو بلا ميكم تبامبا نينغوا يا زينين يا نعم زينغ ارزانا زينين يا نعم زينغ لكن دوني بورزو ابسان واني ميكيلو ريب تولي فمي واتن كومني مبوهن نبتو مانو سبورو لنيوان يا ريب كات زما سنو تنوير انتين لابان نعم هدهي نينغان كيلو زوت ريبا بلا تيوا بارف نيو بلا فبواد انتين ويتين فبان نموت إذن ينشي تموها يوان فاجي لان كنتفين ما ولا أنس بن مالك رضي الله عنه وسنن الترمذي تي نبي محمد صلى الله عليه وسلم يلمي انتيان قوم لا هدا يلنيس ني حلوتي قفينم ني مينغا سوندم تور ننجلغي نبي امن صلى الله عليه وسلم نجد حاجي كان فوق النبي صلى الله عليه وسلم يلمي انا اول الناس خروجا يوم القيامه روايه ما اول الناس خروجا اذا بعثوا يوم يا رواية تعب اتمام النبي محمد صلى الله عليه وسلم ما عم لبيبيني لا يوغن نمبر تيي لا هدا برغس انفوسي بيبيني دي يوغن نمبر تييك يي النبي محمد صلى الله عليه وسلم اجي يي نغون نبن دين ينجي ابارا مي ايابرا هل انت تشين تون يا ابا ادم نبن ليوا بوري وكه هل انت تا دنيا كلي تي بورغان فوزا بيبينيري اون باراتلي بلاني لا باتونو يل الا يرين يكتي نكيتو ينكيتو بونتي الحاشر ام بودامتي انا الحاشر قران فصول من سوره الحشر حشر من يوم من اسماء يوم القيامه اذا انا الحاشر حاشر يا بين ياتي نيبا فاجل يك دني نو قادم تشينغ نيندين يكدي سي نيبا يول يكي نو قادم تشينغ أنا أول الناس خروجا إذا بعثوا وأنا خطيبهم إذا أنصتوا نبا وتنسني باتيون غوما ني نبي عمل نوريا سما بل القرآن باو سبا ولي لا داري
فاسم نيور باي تاتيون غومي الا من اذن له الرحمن ورضي له قولا هي سوره طه ما وقال صوابا سوره النبع فوق اذا لا يتكلمون وقد يسي بل بنت يلا دونيكا فتين تارغام لا هذا البرغام فوتني بيوا نيد باي فاتر سوره تيون غومي دي بفا سيدت انا خطيبهم فقال فخذ ولا نيا معنا بوين ني بفا واتن سند ني نبي امان سو غومنا موسى صلى الله عليه وسلم ليلي وشفيعهم اذا يعني وقائدهم اذا وفدوا رلني بان واتن كانت ابوسا بل ميكم تبرا سنفوسيا بيت نبا ولا ملائكة ننفوس موسى ايت يا يامبا نيس نيس توستو تور نينغاندا كان توستو تور بيادو قابل لي قوم ويندو dans sir so ban sam titigmi wa budazin rinne bana ka ta musa budazin musa ila nabi an sallan ila qaid so fere musa al qaid ila te hada ila zuro musa sama watan ka ta banan ce musa wa banin bali awto to shafi'uhum ihsanta mi gam ti budazin sikida muntora muntora nyora ti anyora wala nan cin pi biligri wan pinnyoode duni porzu nirfaajil tuulo sodra danime tuuma alqadr niki zikam ye suusubi yel nabi ansal sam suusubi buyinti sobanan qabudu wa shafi'uhum idha hubisu sallallahu alaihi wasallam ila nabi amala yemsa suugud yin kont fiin wa panil wa qad yinga watum weerba watum taqaba yi la obsuugud muha la ba hayele wa ada mubashshiruhum ني النبي صلى الله عليه وسلم لا يمس مسلا دا سنور دا اذا عيس وبطوا غبتيب وتنبيه سفو سام سوري ني النبي صلى الله عليه وسلم سنور دا صلى الله عليه وسلم لواء الحمد بيدي لله تبقوا نين يا فك تبقوا ري ني بي ني النبي صلى الله عليه وسلم موسي يبا فوا بل لا يلا ينزاد تبقوا ري درابو تبقوا ري تبوت لواء الحمد ya draponin ya tabqawni ya pirala tabqawri tin nabi aman zada yam fajil fazani ne ni nabi sallallahu alaihi wasallam liwaul hamdi bi yaday bahayle mafatihul jannati yawma idin bi yadayya arzana kul bi sararanda e yalararan mus ranan kanni arzana kul bi sa bi yadayya li bi nabi sallallahu alaihi wasallam bi sayyid lafu fahamna musa نبيام دا من دين طور فاجل مورانسو او اذن كل بيس ين باقدي تي نبيام دا من رين تشي تي صالح اوريون تا اومو من نيب يولن تشي بل اذن كل بيس بري كام تي لا سامبان ين دا اذن ريغ نو باقدي اغيرو كان موسى يم سا سوكا تي فتان تي فا اون دو رو كان تي اذن كل بيس دونين سين ني يا قاسنا يا ادم hanna wa yolum yangnu bamma faajilli obrika adu ko min yinu bi sun sampa yin pakte ya bro amen pachin nabiyam nam sigete pachin hanna ti ta yim sumen wa yepo re mus on consider o faajil adana ko yin nam pak to bi on chi ko banilla idan nabiyam sallallahu alaihi wasallam wa ana akram walad adam yawma idin ala rabbi wala fakhr ما من النبي محمد صلى الله عليه وسلم ما عمل يا آدم كم فاجلي كم سوقان تيدي واري صبا نيني مو دوني بور زوكا ينا تيوا نيمي وار انتي كون زين با محمد رسول الله صلى الله عليه وسلم لا صبا نيني بل يمسا يمسا سيكون يوسف ستاب ابلي ما يوسف ستاب ابن نولما يوسف ستاب ان كنت مو صبا نيني ني صبا نيني لا yem safajil musa ntiyid ni bam e war la yefan nabi amba yit wala fakhra lam yituto kaputum zink dam bangaji ya soba an kom musamman fa bugo we ren ka sikmin la ganam min musa ba hayele yatufu alayya alf khadim yatufu alay alf khadim soba ganam ti azan po sonn bam tuuli no jirini nabi muhammad صلى الله عليه وسلم كأنهم اللؤلؤ المكنون لله يا آية موسى للنبي عم قدفين قيتي ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون
يطوف علي ألف خادم كأنهم اللؤلؤ المكنون. لا وان فاجل النول ريلبام ما يكون توري يكون تورا مول قن أرزان قبا زينا با نعمان يسبن دين تورين تبام موسى بونو تغيل ما مزيز تابا وبون تأل ولدان وبان موسى كغيل ما نيا وزي كان مزيز تابا سوا بودون تي ولدان نيا ولا سورة يا سورة الإنسان ما سورة الواقع وبانيل إذن ويطوف عليهم غلمان لا غلمان موسى قوى ففهم دم موسى تي غلمان يصغن دم يقام يرسم فاني بم بدي رب زيني بم بدي رب زيني بل آذان كم سبا غان غمي تي أبيوما يوم بستنا تاب يوم بستنا تاب ند الحال لا آذان بيفا وبعمي يوتو بربي يوتو فسانك فتا يوم بيسنا تاب فكلم بعد عاكن زوب ويوم بيسنا تاب لأوت تسمي كم فنيو سغاني فلبن وقت فسان باتاني تبزكون للا يوم بيسنا تاب يا هذه درمات قد فين أرزان كمبا أبيوما يا ولن زم يوم بيسنا تاب لا سام لا غلمان أنا نعم غلمان لا يلا بتابم ما لا بتابم لا وقت هان مسان إيه كوا بس أكده تفهم يلي بمكتي بورو بيرمتي أذن كمبا صبا سيغل ميون كمبا وزوجنا بحور العين وقبل حور العين تيا باغبا موسى تيان بأذن بور غلمان ملا كوم ديبليم بأذن لا ساخدقات بي للا بام يا باغبا بيري لا كباغبا بيري صبا فماني أذن بورا تي باغبا روزيمين نيني للا يبسيد بابل ale paman wa arzana po bonan si ti bamme ya wala nan lidi hurun ina wa europa antar hurun ti bamme nan lidi tabani la nwa fa han pasim o pane musa wala ne dembo mikti europa ni ngoy hurun ina lila ghilman musa bamme labnan ti ban labam ya tabala fahman khati in pa bam zi labi idan laysu lin nisa'i fi sha'n al mut'ati غلمان فالغلمان ليسوا للنساء في شأن المطاع تقرب بين بامي ني كم دبلوي نيارا سامبا سوقي جوارا بان فين تار تقول ني حور عين لا بون يوا بيبي داو توتو نيير سو لوم ني بلا تفسير لو هل النبي ام وقع صلى الله عليه وسلم صحاب كويس ني كويس ني تفسير دم ولو من زمان لا يوانتي ويل غيوا نبني سبا نبن بيتي بام يا أعداء الدين أعداء الدين يدين بير ابتلا بين الهلام بوم بوم نيريون نيلهلام دا بام ريكدانو تشندا كينسا ينكي تو بورين ابي سولوا انتين تارو بورين نيبن كار القران دولس دا باتو كور سجودي ما غي سلام كان نير نان كار القران فير القران دا بالي هلامي نير انتين كار صحيح البخاري صحيح مسلم مي حديث رمى بين مي فقه هو يلبين وين لا ربينا دوغو بونتيل لا موسى فاني دو توكل سجودي يا بوينغا تان دي جيت ولا حديث رمى ما قران زيسنيس نياك دي لي بون زاب ني لي هلام دي رام لي هلام يو تي قران فوم ميلم تي وتو تي وتو لوت بو مي تي وايا يل سلوم بو تي فاي بي ني دين دو بون اداء الدين وا كان زو be pore ni nepsan nan ko gelman qawa ti mit nyaqdu tafsir min kay ti gelman zikanga mit duni pore zugo so bara an jidra bi hilam ma jidra nabiy ama muhammad sallallahu alaihi wasallam sotana fo nding tori wa li hilam be sheri pore ti roni ro patar ton kon ni tabi wa yamlu wen nyaqum ni mjid harsin نبي عملوت نمال بيبيني دواني لا حالان تلن سيغدي نتعلم نتفين بي لا يوافع يبون من جيد الشريو وليا ليه لعنو واتبام يميك موها تي دولي بوردو بلان جيد غموا تي حرام ارزان بوها ساق دم فسان سوق داني ويطوف عليهم غلمان كم ديبل جيلي دبنين لا قوم دوامو تي ويطوف عليهم غلمان كم ديبل جيلي دب ارزان كامنين تي توم نالا عن جيد غدوني بوردو لبا حالا
ti aya wala yon ti bo nyinga balato ti aya kana nam le pata ni gar po ngam ti drani li hlamba duni porzu taw gomde o wa gomde le arzan poga ti tuum na men danje duni porzu saka le arzan poga ti qur'an ko ti be bo miti yo yo mosa ya en wa no li ker mosa la ma tezum tadra la faj la bi mayen idan la ghilman kha pipi ليسوا للنساء متعة لا با مولي تيا با با تيا بام سيد با لا لياو تو ييبن صبا اي غيلمان ازي كانغا با مولي دي تيا واتو يينو ومن دانجي دري يا ولا اتيانو الذكران يا رو روا يملي ويني دوي بورو طالب حالا ولا من دانجي دوي بورو تو بروم سورتو تو يورنام كا تيو امين دانجي تو بروم لا أباي بازيمس فهان كينز فان جلي يتودولي وبانا موسى انت بام تو يان كمان يتوي اتيزي كانغوا زياده على الحور العين طب قوم حور العين اذن كمبا وقوم حور العين وباب لا غير ما انت تيا باسو كو نيو فان جلي يا يعني يل دين باب نو تشن لو تو موسى نيو تام سمولي لما انا كان بعيد عن الحق زنينا يسيد بولياوت نيلي تيا طابا سيدبا بعيد عن الحق يمي لي زانين يسد متام صبا فالغلمان هنا ليس ابناء لاهل الجنه اي اومغوم كوم ديبلي نيسكاوا رسام نيسكاوا با ارزانا كامبا كا ارزان بيغا با بام ندوغو ام با كاموا با بام وا ارزانا جابتال توكونو طابا تبروغو با تبو تغلماني ام با ارزانا كامبا يا ولا روهم وين لا بامبا يا بني ها نشأهم الله صبنا عن بلتوري وهنا حور عين حور عين بارد طعم بين عتاب تواوا يا نان وصبا ويل غنان غلمان مي يم يا نان وصبا ويل غنان باروني طا بين عتاب تبيكان واي يا قام ويل غنان تبي ارنا بو وبنينا بل ميكم تي اهل الجنه ثلاثه اقسام ازن قام تي ارنا سكان سكان الجنة نبني نسيا أرضان بيبلا ننزل أرضان يا قبغاتها يا أرضان بقى يا أتي قبغاتها بيبي قبغا يا أتي أنزين بيبي يا والحور عينا غلمان بام يا نبا تبزين بي أرضان بقى سبا نان تبيكن أبزين كينا يورنا وأرضان أبنانا بام تي أرضان لا بام سكان الجنة بيبي قسم الأوت بير يبن دمبا يا ta nebin zin duni porzu ti soba kore to bunan chin arzan ti la data to chin arzan ya arzan kamba ahlul janna bam ya nebin obtum son si sabab soba ti kren yul to chin arzan bam ma ya kobra ayib ya arzana people musa tabun soba bam ya obin chelo gor pore yibin da man chelo gor soba na le wanan palam ana wanana palam bonan son ni arzan po ti patuni obzin da duni لابن بابي لابن وانزين ني ارزان فورمي اتابا لوتو انت ارزان كامبا يا تابا زيم بيبي بوروندا يحور عينا نغل مان نانا وان تشيبا ني بورو تون فوتي دوني تي ارزان كامبا زين دون بو تي بام تي كي تاب نصبا ان تشيبا لور بوني زين سن نان كيتام با زين سن كيتام با ارزان فور تي صبا نان بون نان ساتابا لا بياق بنا حديث نمبر 1 كومن ولا نسال البخاري صحيح مسلم ابو هريره حديث قطبين صبنا انا بنا سبالا ني ارزانا بو تي باتوني حور عين ما غلمان تي باتوني يمسين دون زين دون بور زوكي بام بنا ستابا لا بياق بن ولغي بيت ملائكه بيت نسان بيت بيت خلقا بنا ستابا تي بام من زين ارزانا بو تي باتوني توما توم سومو وبان موسى لا بام لا ارزانا بيبل موسى تار ان كيتي ان زيكان او موسى يتي غيلمان موسى ابانا بام بتابا باي لا غيلمان هنا الخدم يا تي شون دم لا فهمت شون دم يلا فهم من مم لكن يتي سيد بون كومبارابا ما يتي ووم نون كومروبا ما يتي ارزانا كام من دوغبا يو فا بعيد عن الحق لا سام ميتو با كاميا لا ارزان با يالا بي با ندام نيو اوبيو نيو اوبيرم بي وبان رابون اي بالا بيتي روبا ني با با
pinang da taabum no wengu yalla roo damna la arzan po yalla fo metin pin no pata roo bi bunya kwe sa yi gbum ya yon stab zin wa bangra po gon be bangdan tabanda be bangdan men patabanda ko pane la yin faaji le wala dalil da matikru wengu la nit ki pang wengu ko pane ngiti wa yelupti bi parole arzan po balam gesa mi ngar poñ bala ya duni la soba ganaya ti nedo ro dami on wake ya wala vima lakuma ni duni alladhi khalaqa almauta walhayata ni duni wo musa la la rasanta arzan po la maut kuma yesa kum kale bebe rel pale tab tul son ti nedo ro yi bali a wotto to mi kam ti bamba ya obro ro la duni ndoglo ba tudu ngol rolo ba da bamba ne ngom sa ti bam do arzana pa woto yiki de lab na singe de bilu yebi pe lan talent da wali ba illa hana ngese bamba som ndogal bam tun illa pa som to bro yi illa on pa som ma illa rom kabi ya banga da po nya e wa zikan bolo bam le yam ti wala hum fiha azwaj mutahhar القران فوق صبي لمي ارزم كم ابتر طابا ازواج مطهره طابن يلي نجد فسنتين تفسير فوق بان سنه مطهره من الولد والحيض طابن يلي رغب لا يبيك او بالي يبيكري او بالي رغدي نيو بان غد بنياك ولا يدين بان غد يبان بيد بيد بيت ولا رون زمان هل تابعون وقت اتباع تابعين وبانم ولا مجاهد رم بامبا ابن عباس كان بيسرم زين بابامي وبانين ولعوت بامي تيك حديثه و نبي عليه الصلاه والسلام قم وحجنا وقوا قد بين وواسق نبي عليه الصلاه والسلام ارزم كامبا يلا تان دا توكن تا وبام اوروبا نبي عليه الصلاه والسلام تنع توكر بيم يوم نو توكن غير انه لا منيه ولا منيه لا منيه ولا منيه منية بغير تام مربوط ومنية بتام مربوط تعرضن كم توقد تعبا لا تملك مني بيتي لا مني بيتي ولا منية كم من بابين المنية بمعنى الموت والجمع المنايا يقوم بيزم بتاع سام بعتاو كم سنيك تاو مني دون باي مني وبني الله إذن teu tara tokone taaba la mi kamti mani ba tin mani payi tama bina ye wanan wa papa ne musa nyoa ya yi hadith ramti bolia wa hadith to wa ya abu razin al uqayli na sahaba ti ni wa ni hadith wa tayura min laqit fi ta laqit ha bin amir لقيط بن عامر لا يورم لابنت أبو رزين الوقيل تي نبي عليه الصلاة والسلام يلمي تيقول إن أهل الجنة لا يكون لهم فيها ولد يا حديث أذن قمب وبابا عمد بيغ وبابا عمد لهم أذن فوقي إلا بام تيك ويل بام فانجل نيتا عبا ولين للوقت كان أذن فوقا وويتي كوم نندق أذن فوقا نيبا بي tibam yiran tasin cheng tia bok bokale yemri opane ti ata me musa bam mitike la saqadam arana poga saqadami e bala mikam ti bam mitike bam yiram ti soba ila alquran poga lahum ma yashauna fiha lahum ma yashauna fi anan kam wandat bum nim fa yembe ne arana poga arilab sandat saqadam maleere wala anin gondo nyu yamlen فيها ما تشتهيه قراءة الجمهور تشتهي قراءة عاصم تي بينهم ورسرة الزخرفة ما تشتهيه الأنفس ما تشتهي نهاية ما تشتهيه ما تشتهي الأنفس إذن يا قراءة شعبة نهاية تشتهيه قراءة الجمهور الأنفس تي أذن كما قوم بأذن أبوه أبنيا وانتر يملون بوم ما تشتهيه الأنفس أبنيا وانتر يملون بوم للا ينبيني با
تيوا يا آية ومن سنتين سورة آل إبراهيم فو زين للناس حب الشهوات كلا ما تشتهيه الأنفس قالت زين للناس حب الشهوات من ماذا من النساء والبنين إذن ما تشتهي الأنفس مما تشتهي أنفسهم البنين لا رغم بهم وبنا تفاية ندق يا آية لا ندق بانيال ديك توقتاب بنيوا يا mwate nebni sin tabande ba ti arzana poa twemi kam twen woro arzana po bo liya wotu bamila allah ala kulli shay'in qadir sabatara toni bum fanjin bala sabana na poin sabana na poin woduni porzu ya khombara nas arba'at anwa khalaqa bila dhakar wala untha bidhakar wa untha bidhakar wala untha biuntha wala dhakar soba na na ko ba na so soba na na mi ti potuni ro potuni pa ni la ton ya ba adam khalaqa bila dhakar wala untha lila ani ya ayu nas inna khalaqnakum min dhakar wa untha ya adam bi shini so ya yam salam rat lake soba na na ko anana ti potuni pa potuni ro wadi ya ba adam ya pa ni ro mpena ni la pipini ni atando wa bole au soba na na khalaqa bi dhakar wa untha niala ne ba wusra fa ajil musa nanti tuni parla rowa andi sa wusra fa ayel kan ya parani rom pina tab tvonwe dem teams tab musa ba musa bi dhaka wala unta nanti tikro nani da patuni tayi tikro nani da ina ton ya ko ka hawa da ton ya ba si fala mi akan nani op tikro nani da patikni tayi bi dhaka ya ilia ba ala ni si fa wala unta ti patuni pari ndiki ni nanton ya poka bi unza wala dakar nani tatika para la ropana ni wa sayyidina isa idma maryam mi kam ti ro sayyidina isa la patuni ro wa la la khobana aso la so san ti mani duni porzu arzan la sa tibambe loto anwa ala kulli shay'in qadir baban ril arzan poga wa rohma ni bu mun twi nyam ya wa kwe support bal hadithatu wa sunan at-tirmidhi abu sa'id al-khudri radiyallahu anhu ti al-mu'min nabi sallallahu alaihi wasallam al-mu'minu idha ishtaha al-walad fi al-jannati hamluhu wa wad'uhu wa sinnuhu fi sa'atin kama yashtahi ti mu'min si trois temps idha ishtaha asawatar yamlur nibi musa alwalad fil janna arzana pa moi hamluhu pourali kraya wa wad'uhu la ragmaya wa sinnuhu la bibaya fi sa'atin yitavugul ban pa bo atubrik poronte a chiga we ndore wabiye pourali kadami chelongi la ndo an chel tiar nedem bibal ya arzan tuma fa duni tunde وفان ما نبي حمل بوالي كرا وضع رغم سن واريات الشباب نيدا من يك يرسان بلا بان نشندا بلبل فو نيلا دان ولا بربل بوان ديكتوا رغم ما كن تورود نيدا من ودان تيمي بلبل نياس دو بيتنا لا تعمل ولا غنياس تيا ابون بي محمد بي لوت ابراهيم بي لوت يا اذا اشتهى حديث وسنن الترمذي يا ولا حديث ما لغمه بس حديث ييبا حديث ابي رزين يمي يا حديث ملغي باتي ملغلا بان باتا حديث نيا ابو سعيد حديثا فاجلا وسنن الترمذي غفوا ولا كتاب صفه الجنه نعم اذا رل جي كويس ان وتو موسى بما تاب نتي بما يك فبان موسى نوا رين تو دم الدين لا موسى بولا فو يقدا بل حديثا يبفايا يتكري مثلا لكي نعبا يا آية رب ندفع واني جزن يدق بانغ واني ربنا مثلا إن كنت موها نبني سوى يلم تي عرضنا بغا روغ دم و بم لك نبني سوى يتي لهم فيها أزواج مطهرة تي مطهرة بم يقول لا مطهرة من الحيض والبول والغائط ليس مطهرة من الولد لأن الولد ليس رجسا ربنا مثلا ها بلا بما يا كمان مطهره بلا سويد ارز طابا ما وبيلغم يي بيرغم يي لغي حيض بيكل تمام
بالا بي تي يلا غاليا بي بارين ادوي يلا بي سوت من حال الولد من الرج بي بارين ادوي لا يتم مطهر من الولد تفسير باطل تبا تسين لام فازم حيد مطهر من الحيض والبول والغائط لا بايت بيكرا باجيدغدي تبالوي وبانو موسى اذا يا كويس او توتيا تاخن تاع على كل حال يتيغم حديد كويس اي وفا قوان دتنا ولموسى اذا اشتهى فلا معنى اذا لم يشتهي فلا واقع قمنا لوت بلا مشكله يا حديد اذا اشتهى مؤمن صار فانت ان شرطيه التي اذا المؤمن اذا اشتهى ولم تبم ني اذن قر اسات تولسم ni biga biga watta mosan relne da santar solution aro qadam azam bantar solution aparo qadi biya woto mosan hadida yiba ma ko yese yiba tigi mos la ya yolo fa yi banani ni ma pazulewa ya ese wa zikan azulewa pazulewa ese te dina re to dam ba me yelo to pazulewa zulewa bo irfenchi arzan ilo irparo arzan irfenchi ba lake manchi arzan am nan do gami tam kamba man panan do gi man ta pa nan dori ba ta nan dori ni ma pa zule ya bangari al urbal ke lake nyoa zule era penche arzana bal zanche pa ma lafio rodo ma pa rodo ni pa zule yo ma pa ne il idan an wan da fajil li ya nat na ko be ni ghilman ghilman gumbil ni wazu wa yatufu alaihim ghilman lahum ka annahum lu'lu'un maknun idan lu'lu' يا يلا يلا لو لو أموسا يني يا فون يا زين يا نرتيو دا يني غرا ميكم تيا يا كوغا لا كوغا با كوغ زالو ام توا كوغ ني سمبي تينغا ما بوزو با مي دال جلا ما يي دا تا فاج لا سوبا نين باركا موسا تي ان وي سان يي تارتول سومني ني زير موسا ودوني بوزو بيا كوغا مي خوبا غنيو سا تا با كوغا انا با مي يي دا تا يين كيت موا وا ني با نين نيوا apilio meleji da taa kugum bebe wala ti fusananda ni kugata pa yimro wa piga piga kugulwa da fusanda piga piga kuga ni kugza na pa yimro da faji da boy ya mikti adun tara nafa ne o vima pomo ta darjara mayita la lulu o musa yimi ya boy bum ni ngap ya nar zino pomo ta khobra ya anta nu ya baba to musa ir paton ya sazu ke lu lu a khombra ya antan o du ni pour du ka tenning ou son ti bam yi dan ti de australie wa australie bam yi bala tara ya wanyi rapport ya arda wa moron la tara me wa ni a usine de mama madan fabrique balo to bon ti sinai ni a fabrique auto ba ngi de australie mbé ton ni wa matière kan mosa du ni pour du ka fo panel la mosa gombila kanam lulu makun zin sayo la so pod kalimat lulu alquran ko so bagoma ti gayil zin sayo ya lulu amosa ti apipu suratul alhajj ko suratul alhajj inna allah yadkhulu alladhina amanu wa amilus salihati jannat halu yuhalluna fiha asabir min dhahab wa lu'lu'an wa lu'lu'in qira'at lulu lu'lu'in lu'lu'an قران قرن ابويا نيم ساوتون اتاب لولو لؤلؤين لؤلؤان اذا ايات من سوره الحج فوق سوره الحج ولا يبس لا تاب سبتين كلمه وبين باي بسمه هي سوره فاطر فوق هي ايات بس لا تاب زين يم يانغوم اذان كمين جنات عدن يدخلونها يحلون فيها اساور من ذهب ولؤلؤان ولباسهم فيها حرير هي سوره فاطر هي ايب تام سبل زكان يا سورة الطور آبس إلى ناسا غلمان لهم كأنهم لؤلؤ مكنون نون صبا موسى بيا ناس ناس صبا هي سورة الرحمن سورة الرحمن يخرج يخرج منهما اللؤلؤ والمرجان لأنه يخرج قراءة الجمهور يخرج قراءة أبي أمر إلا زكاني قم دوام ما سورة الواقعة كأمثال اللؤلؤ المكنون أمثال اللؤلؤ المكنون هي سورة الواقعة هي نو يوم صوم هي سورة الإنسان آية بلا يطوف عليهم ولدان مخلدون
إذا رأيتم حسبتهم لؤلؤا منثورا لذيذ يوم كلمة هو يوا يا أتعب سبا موسى يسورة الطور نعم لؤلؤا موسى تعالى عربي نقوم بيسا قوم بيسا ينتر تقن فينهم نورا كلمة اللؤلؤ لغة تعالى عربي نوينهم لؤلؤ سنة لبني وقوم بيلتو فهم ده معنى فهم ينتيس الضياء الضياء والنور يوافين نور مثلا بنت اللؤلؤ وبنا مثلا إن كنت نور يتلألأ ولا حد يقدر ما تعمله نور يتلألأ يوافين بقى مثلا فين بقى تبون بوم مثلا أي بوم واحد أفين دمي بلا نعطيه كأنهم لؤلؤ لا بام مثلا أب رسانلا أب نير ما أفين دم إذن اللؤلؤ يتلألأ وبنا مثلا لا بوم فين مثلا بل يقول تو لؤلؤ اللي ترى تقني النعمة لؤلؤ الضياء لؤلؤ النعمة هي لغة بين ولا آلاء الآلاء فبأي آلاء ربكما تكذبان إذن آلاء الله آلاء الآلاء بمعنى النعماء نانجي آلاء لم لا من حمزة لؤلؤ يقول بيزن تقني يا والنعمة ليبومني ليونورا يفين ينعب مبين موسى وبنين نعم إذن كأنهم لؤلؤ مكنون لا مكنون موسى أي مصون ميم وصاد مصون يعني بمعنى محفوظ وقالوا بلا غلمانا كم دبلوا وقام قالوا مصون محفوظ من التغيير والتبديل ومن كل أذى. سواء ما أنو لغود ما أنو قاكا تبتيم دي. إلا أبيه ما بزين كده. أبقون ده. أبلا بسيجد ده. إلا مصون مكنون مكنون يعني أمباري. بوم أمباري. يكيد ولا القرآن ده. فهمت أنت؟ ما تكنو صدورهم تكنو صدورهم ما يعني. الكاف والنون مكنون. إذا ما تكنو صدورهم سبامي أدبي سنياتا نسولو بومنين تقوى ياتو أبسولو بلامي أي أبوبلم أبقولو بلامي تبتين دي أبتين دي قدمي وبيوما ومن كل هذا وين فانجل باتاتمي يغيل معاني أبلي قولو بلامي تي كون باتاتمي بلا بتشيد وي بيت ترواقات بامي تشيد لا بامي ساتي نكيتي ييال ساندا يصبان غاني تبارا أبتين لدم بام باسيتي بات براسن فوس ها يا ولا حورن عين حورن عين بين من انت بيون بام يبوم زين بينان اكو لا براسن فوسي براسن فوسيا بام باتشيد وين لا بونانس ني نتيتبا بام تشيدم ريلا ولا نسودو يمريم لا حورن عين بام يمفي يا بونانس لا براوا تنفوسا بام بناغتكم ما بوين فصاعقه من في السماوات والأرض ومن في الأرض إلا من شاء الله إلا حور عين بنابي خاص بل أوتوتو بومني إنم بام باساتني بات براسا فوسي يمي بلوغد العرش العرش من قادم العرش بلوغد بل أوت الكرسي كرسي من قادم يبلون اللوح بوتي لوح المحفوظ ينغرو يمي باساتو بات برافوس بل ينغر بو فاوة سام ويبقى وجه ربك يلم تيوت ويبقى وجه رب لا سواد من موسى تي ولا بوناز بامبا بامبا ساتي وبنان با ها للدوام فهنان تي نوان سي لا كذلك القلم قال مولين نون والقلم قلم ينقول يمي باساتو ني غلمان غلمان يمي باسات نوا فايا اي وا بوناز كوبو سوبا نياك تي بات برو فوز بامبا سات هذا نسال سير سير فنين تندو الأرواح بلا سواء نان روح سير بولين ولم تقل ساتي يعني تتيمنا الحال لزيزك لكن أقل ساتو فينفخ فيه الروح هذه فهي تبا تنفوها نورا نين نسال موسى نورا فوس نين سوا ولم تقل ساتي نيرا سوا روغي ولم تيا سيرا
نين تانا ناتا بلاني دان فيو هما سانا واتا يا سيغالا او نياكا دموهام با نين تان تبونت ازال كي لا سيغا نياكا لا سيغا كيتام يا فورم با بولي تي سيغا يان ساو فورم امبس تي نين تانا لكن تي سولو تي تينا تين ولي تانا فاسي لا سيغا تالا ممكن ينجل في عليين ما سميكم تيابين في سجين لكن سيرة كتم ينكت موها إيه ملك سا يا ملك نيا إيه نفوس أمون ينسان أفوس سي سموها لا أنين غني بارون نفوس تسي سموها يقدر بابدو ينتان ده موسى لبرن تكيمي تنت فاجي وتبلي وتكيم على كتم لا سيرة بساتي سيرة ينارا بنا سيرة بساتة يوم أفاني بعد ما لغيلمان غيلمان نينجا سبحان الله كأنهم لؤلؤ مكنون أبمانو بلا بول أبمانو بلا قاق تي أب الحال من بتيني لأو تتوين بتات بقوم لبتات بي إلا غيلمان رود تي كلمة مكنونة يوا زيسا الناس القرآن فون تي بيبي وسورة الصافات كأنهن بيض مكنون بيض مكنون بيو يبصف دي حور عين موها تفهمت مكنون سيفني غلمان لذلك سيفني حور العين بأمتع هذه وزي كان يا سورة الطور مكنون ما أيبا وسورة الواقع كأمثال اللؤلؤ المكنون ما في كتاب مكنون لقم بالله مكنون زين سناسة القرآن إذن ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون نوايا آية بسي لا ناس يا سورة الطور لا آية مبغنية يا آية بسي لأن وأقبل بعضهم على بعض يتساءلون يني آية سمي تنغلا هي وقتي إن شاء الله قرمني وقتي تسوى سنتاصل الله فيه والحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته.